صلي علي حبيب الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم فاذڪروني اذڪرڪم تون مون کي ياد ڪر ته مان توکي ياد ڪريان تون منهنجو ذڪر ڪر ته مان تنهنجو ذڪر ڪيان اي مولا بندو ته ذڪر ڪري سگهي ٿو پر تون ڪيئن ذڪر ڪندين ڳالهه ته گهڻي آهي پر ٿورو الله تعاليٰ فرمائي ٿو مان تنهنجو ذڪر ڪرائيندس جيڪي منهنجا پيارا آهن جيڪي منهنجو ذڪر ڪن ٿا مان انهن جو ذڪر ڪرائيندس ڪنهن کان جيڪي منهنجا پيارا بندا آهن جنهن کي مان چونڊيندس انهن کي چونڊي پوء تنهنجو ذڪر ڪرائيندس ته سائين رسول بخش وڏي ڳالهه آهي جنهن کي الله سائين چونڊيو آهي پنهنجي بزرگ جو پنهنجي پياري بندي جو ذڪر ان کان ڪرائي پيو ۽ سڀئي دوست ان ۾ شامل آهيون اها هڪڙي وڏي نعمت آهي وڏي رحمت آهي ته اسان کان پنهنجو ڪم وٺي پيو ۽ ذڪر ڪرائي پيو اهو ئي آهي ذڪر ڪرائيندس ذڪر ڪرائي پيو ان کان پوء ننڍڙو پروگرام آهي وڏي تقرير ڪونهي مون جيڪو ٿورو گهڻو ڏٺو آهي پڙهيو آهي يا ٻڌو آهي سينيئرن کان بزرگن کان جيڪي به اسان جون هستيون آهن بزرگ هستيون آهن سائين قاضي غلام گچيرائي هجي بگائي هجي يا جيڪي به مخدوم بلاول آهي ته نشاني هڪڙي شيء ملي ٿي پوائنٽ آئوٽ ٿئي ٿي ته انهن جيڪو ڪجهه ڪيو آهي ڌرتي جي لاء ضرور ڪيو آهي. هي ننڍڙيون ننڍڙيون ڪچهريون ٿوريون ان ۾ ضروري آهن ته ٿوري اها به ڳالهه اسان ايڊ ڪيون هاڻي ضرورت آهي هن موقعي جي حساب سان هن دور جي حساب سان هن ٽائيم ڏاڍي ضرورت آهي اسان پنهنجي ڌرتي جي ڳالهه ڪيون. جيئن سائين خالد صاحب ڳالهه ڪئي ته سائين ظلم جي خلاف ڪنهن بادشاهه جي سامهون وڃي ڳالهايو ظلم ڪنهن تي پيو ٿئي ڌرتي وارن تي پيو ٿئي ان تي هو شهيد ٿي ويو يا ڪيئن به ٿيو مخدوم بلاول ڌرتي جي خاطر وڙهيو معنيٰ جيڪي به اسان جا بزرگ آهن اهي ڌرتي جي خاطر اٿن ٿا ظلم جي خلاف اٿن ٿا ۽ ڳالهائين ٿا ته پوء اسان اڄڪلهه صرف ڪرامتون بيان ڪيون ٿا ڪرامتون به حق آهن ورسيون ملهائڻ سڀ ڪجهه حق آهن پر اصل جيڪو ميسيج آهي اصل جيڪو پيغام آهي اهو ڇو نٿا ڏيون هي شعور ڪيئن ايندو اسان جي نوجوانن کي خبر ڪيئن پوندي ته ڀي اسان کي به اهي ڪم ڪرڻا آهن جيڪي هنن بزرگن ڪيا آهن، ڪهڙا ڪم ڪيا آهن، صرف اهو ڪونهي ڪو ته ڪنهن کي پٽ ڏنو، ڪنهن کي ڌيء ڏنو، ڪوئي نه، اهي به شيون آهن، انهي کان علاوه اهي به شيون آهن، جيڪي به توهان بزرگ ڏسو، جيڪڏهن انهن جي شهادت ٿي آهي يا انهن جو واقعو ٿيو آهي ته اهو ڌرتي جي خاطر ٿيو آهي، جيڪي به توهان بزرگ ڏسو، ايون قلندر شهباز جي نالي چوندا آهن ته به ڌاريو ٻاهران آيو ڪيئن به آيو پر جيڪو مون ٿورو ڏٺو آهي ته اتي جيڪي بزرگ يا ٻيو جيڪي تاريخ ٿوري گهڻي لکي آهي ته آيا آهن اتي به ظلم ٿيندو هو ان ڌرتي تي ان کي ظلم کي ختم ڪرڻ جي لاء پوء موڪليا ويا آهن حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي طرف کان جت اسان پڙهيو آهي ڏٺو آهي ٻڌون ٿا يا عالمن کان ٻڌون ٿا يا فلاڻو بزرگ آيو اتان اشارو ٿيس آيو ۽ ان ظلم کي اتي ختم ڪرڻ آيو معنيٰ ان ڌرتي تي جيڪو ظلم ٿئي پيو ان کي ختم ڪرڻ آيو ته اڄڪلهه جيڪو ظلم ٿئي پيو اهو ڪير بيان ڪندو اهو نوجوانن کي ڪير ٻڌائيندو؟ جيڪر اهي بزرگن جي اعراف هنن جي زندگي تي ڳالهائي ۽ ٻڌائين ته بابا اهي بزرگ جيڪي هستيون هيون ڪرامت واريون هيون صاحب ڪرامت هيون پر انهن به ڌرتي جي لاء ڪجهه ڪيو آهي اسان کي به ڪجهه ڪرڻو آهي وقت جي حساب سان مولانا عزيز الله ٻوهيو هاڻي ته ڪامريڊ عزيز الله ٻوهيو وڊيو هلي پئي هڪڙي فيس بڪ تي ڇو جو مان اهو نه ڏسندو آهيان ته ڪير آهي ڪيئن آهي ڪٿي آهي ڪفر ٿو ڪري ڇا ٿو ڪري پر ڳالهائي ڇا ٿو لفظ ضرور ضرور ان مان ڪيچ ڪندو آهيان ته هن هڪ ڏاڍي ڀلي ڳالهه ڪئي قرآن شريف مان ثابت ڪيو اٿس ته الله تعاليٰ چئي ٿو جيڪو ڌرتي جو بچاء ڪري ٿو جيڪو ڌرتي جو ڳالهه ڪري ٿو ڌرتي جي ڳالهه ڪري ٿو اهو مون کي ويجهو آهي ۽ حديث به بيان ٿو ڪري ته حضور صلي الله عليه وسلم جن به اهو ئي بيان ڪيو آهي ته جيڪو ڌرتي جي خاطر ڪجهه ڪري ٿو ظلم جي خلاف لڙي ٿو اهو مون کي پيارو آهي ته پوء اسان اهو ڇو نٿا ڳالهه ڪيون ٻيون ڪرامتون ٻيون ڳالهيون سڀ بيان ڪيون ٿا پر هن وقت جي حساب سان جيڪا ضرورت آهي اها به ضرور ڳالهه ڪيون هي شخصيتون تمام وڏي ڳالهه آهي وڏي وڏا وڏيون هستيون آهن جن سنڌ کي بچايو آهي پنهنجي ڌرتي کي بچايو آهي جتي جتي رهيا آهن جن جن پرڳڻي ۾ رهيا آهن جن جن ايريا ۾ رهيا آهن انهن کي انهن حفاظت ڪئي آهي انهن ماڻهن جي حفاظت ڪئي آهي انهن ظالمن بادشاهن کان جيڪي به ان ٽائيم ۾ جابر هيا يا لٽيرا هيا ڌاڙيل هيا انهن کان ماڻهن کي بچايو آهي اهو ميسيج به ضرور اسان کي انهن ڪچهرين ۾ ڏيڻ گهرجي مهرباني.